سلام گلیں چاروکاں، ہر جاگہ وش سلامت بات۔ مرچی پدا یک ریلی کشگ بیتا واپڈا ءِ خلاف ءَ، دیم پہ ڈی سی ءِ دفتر ءِ نیمگ ءَ روانک شتا۔ انچو گرمیں، گرمی اتکا 50 ڈگری ءِ سریں، مردم ءِ مود بنا و آ مردم کہ مود پنے گنتر آئی سر بنے، انچو گرمی، بیمار بزرگ لوگانی توکا مردم رخصت کنگا آیاں۔